السلام علیکم، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ میرا نام محمد عمران، تساں ݙیہدے پئے ہو یوٹیوب چینل جی این شارٹ۔ خدا تریجھی ݙینہوار ہے، میں سوچے نا میں کہ ویڈیو بݨاواں، لیکن ٹائم ہی کائنا ملدا پیا۔ تہاکوں پتہ عید ہے نا، عید دا سیزن جیڑھا ہوندے تاں ٻہوں اوکھا ہوندے، بڑا مطلب کم کرݨا پوندے۔ تے ہݨ میں کم کنے تھی ڳیا اڄ فری۔ تے میں ہݨ ٻاہروں آ ڳیا، میں آکھیا جواناں ویڈیو بݨا تے ݙکھاواں، ہک نویں اپڈیٹ آئی ہے انہاں تے۔ نویں اپڈیٹ گودا اے ہے جو پہلے تاں داݨے والے حضرات ہن جیڑھے رڑھیں کپی ڄاݨ والے، غریبیں دا خیال کریندن۔ میں پچھلی ویڈیو وچ وی آکھ چکیاں تہاکوں، میں آکھے کہ جیڑھے غریب ہن نا شودے، انہیں دی مدد کرائے، داݨے شاݨے ݙیوائے، زکوٰۃ دی زکوٰۃ نکل ویسی۔ تے ٻی تاں خوشخبری اے ݙیوݨا چاہنداں جو او تاں سولر سسٹم نی، سولر سسٹم دی آ ڳئی نویں اپڈیٹ۔ اپڈیٹ توں مراد ہے، مثال اڳے دے ہن او پلیٹاں جتھاں چا رکھو، ولا انہاں کوں چا تے ݙے، اندروں چا رکھو، نناویں کنے ݙر، اگر کوئی ٻال ݙکرا مار ݙیوے تے اوندا ݙر۔ لیکن ہݨ ایں کائنی حساب کتاب، ہݨ ترٹݨ شٹݨ کنے تھی ڳئن ہک پاسے۔ تے تیری میں کل آساں بݨاوݨ ویڈیو، ہݨ کم کنے فارغ تھی ڳئے تاں۔ السلام علیکم سئیں۔ اے گودا بندہ میرے کوں آہدا کھڑے تریجھی ݙینہوار آہدے یار میری ویڈیو بݨا۔ بابا، اے وݙا آیا پیو دے، جیڑھے ویلے ایہو کرو، موبائل کھولو، اڳوں پہلے پہلے ایندی ویڈیو آئی کھڑی ہوندی ہے۔ بڑی خوبصورت ویڈیو بݨیندے۔ ماشاءاللہ، ایندا موبائل وی آئی پی ہے، سیمسنگ گلیکسی۔ میں تیرے کیتے سپیشل ٹائم کڈھے نا، اللہ دا بندہ، تیری ویڈیو۔ چلو، فجر بݨاویں میری ویڈیو، میں ہݨ ویندا پیا کم، روز ہن ساکوں، ٹھیک ہے؟ ٹھیک ہے، ٹھیک ہے، لازمی بݨائیساں۔ تے او ہا، او سولر سسٹم گودا ہݨ آ ڳئے نے جے۔ ہݨ گودا ݙکریں شکریں ݙر کائنی انہیں سولر سسٹم ہن جیڑھے۔ سولر سسٹم ہݨ مثال فولڈ ایبل ہن، جیویں تݙی دی ڳلی انہیں کوں ولیٹو چا، اندروں چا رکھو یا کتھیں چئی ودے رہو، تہاݙی مرضی۔ ایں قسم دی ہݨ نویں اپڈیٹ آئی ہے۔ مثلاً او ربڑ دی کلی ہن تے انہیں کوں کیا کرݨا پوندے، دیوار تے چپکا کھڑاؤ۔ مثال جتھوں کہ وسائل ݙیکھݨا پوندے، دھپ والا پاسا جتھوں ہووے، انہیں کوں چمباڑ کھڑاؤ۔ بندہ کوئی خبیث ہی توں تاں۔ نامراد ہے بندہ۔ جناب، کیا حال ہے؟ طبیعت یا ٹھیک ہے؟ خوش ہیں؟ کݙوں آئیں؟ الحمدللہ۔ کݙوں آئیں؟ ماشاءاللہ۔ اچھا جی، او جیڑھا ہوندا انہیں کوں فولڈ کر تے چئی ودے رہو، تھوڑا جتھاں دل کرے، دریا تے ونڄو، پکنک پارٹی تے ونڄو۔ تے انہیں مثال ترٹݨ شٹݨ والی ڳالھ کائنی، سیل ڈیمیج نہیں تھیندے۔ اے بین جیڑھا انہیں اتھاں تے رہ کے ٹھوکر لڳ پوے، ترٹیا ہوئے، کہیں کم دی کائنی، تھوڑا 5000 دی ہے، بھاویں لکھ روپے دی پلیٹ ہے۔ او تھوڑیاں فی الحال ہن مہنگیاں، لیکن او ہن فائدہ مند، کیونکہ انہاں تے جتنا موٹا نناواں لڳے، او ترٹدیاں نہیں، تھوڑا سلھ مار ݙیو اتے۔ تے اے انہاں فائدہ ہے۔ تے ٻہوں زیادہ رجحان تھی نہ ویندے انہیں پلیٹیں دا، سولر سسٹم دا، بلکہ پلیٹاں نا، پلیٹاں نے ہݨ عنقریب ختم تھی ویندن۔ اے ہݨ وکسن 5، 5000 تے۔ ݙکھایا تساں جیڑھا پلیٹاں the rate ہوسی، اے 1000، 1000، 5، 5000 اتھے ہی کرے وکسن۔ او کیونکہ نویں اپڈیٹ آ ڳئی نا، ایں وجہ کنے۔ تے کوشش کرائے گودا ہݨ گھنائے اوہے نویاں۔ تے کیونکہ انہیں the timing we چنڳی ہے، جیویں آہدن او پاور زیادہ ݙیندن۔ اے بھی انہیں پاور we انہیں زیادہ، جاپان والے کڈھی ہے نویں۔ تے ایہا گودا اپڈیٹ ݙیوݨی تہاکوں، کیونکہ او پاکستان وچ وی ہݨ آ چکے۔ تے مہربانی کرائے تساں، مہربانی کرائے۔ ہاں، اندا پیاں۔ آ جوانا، کیا حال ہے نا؟ کݙے وینا پئیں؟ گھر وینا پئیں؟ روزہ ہے؟ روزہ ہے؟ اور زندہ باد ہے۔ ݙیکھو چھوٹا جیہاں جوان، روزہ رکھے ہوئے جوان۔ مزہ نہیں، جنتی ہے، چھوٹے ٻال ہن۔ اچھا نہیں، تے گودا کوشش کرو، اوہے گھنو، پیسے ہک دفعہ لڳدن، لا چھوڑو، لیکن او ہیوے زندگی دا ڳنڈھ، نہ ترٹن، نہ کھٹن، کپ گھتو تے ݙاڈھے ہوندے او۔ ایہو ترٹݨ شٹݨ والی ڳالھ کائنی، مثال جیویں قینچی نال کپ سٹیندے، اوں اگر کپ سٹو تے ول ٹھیک ہے۔ تے گودا اڄ دا ولاگ دا مقصد ہی ایہو آ جو تہاکوں میں خبر ݙیواں ایں بارے۔ تے کیونکہ نیو اپڈیٹ آ ڳئی ہے تاں کجھ بندے کوں پتہ ہوندے، کوئی خاص طور تے جیڑھے دیہات تے رہندے انہاں کوں کیا پتہ۔ تے ہݨ گودا تساں کوشش کرو گھنو، مہربانی۔